الصبح الآثير تكلمي واروي حديثا مفعما بتنعمي. يا نسمة الصبح الآثير تكلمي واروي حديثا مفعما بتنعمي. هبي علينا فالقلوب أجادب جودي بوحي عن نبي. شكرا جودي بوحي عن نبي أعظم. بث الهدى فوق الحياة وعطري روض النجاح واقبلي لمعلمي. قولي له इन दो के दरमियान अल्लाह ने इंसान की ज़िंदगी को मुकय्यद किया हुआ है और अल्लाह का हकीकी बंदा वही है जो हर हाल में अपनी हर चीज़ों की निस्बत अल्लाह की करता है। अच्छा, वो मेहनत करते हुए आदमी इस मंजिल तक ना भी पहुँचे, अगर उस मंजिल तक ना भी पहुँचे सीधा पूरा का पूरा नहीं। इसके लिए अल्लाह ताला ने कुरान मजीद में फरमाया ला युकल्लिफुल्लाहु नफ्सन इल्ला वुसअहा। फास्ट एजुकेशन सिस्टम जिंदाबाद, तकबीर, अल्लाह। واروي حديثا مفعما بتنعمي. يا نسمة الصبح الآثير تكلمي واروي حديثا مفعما بتنعمي. هبي علينا فالقلوب أجادب جودي بوحي عن نبي أعظم. هبي علينا فالقلوب أجادب جودي بوحي عن نبي أعظم. في حلقات التحديث نقرأ قصة أو نهتدي بخصال خير معلمي. يا تاليات دونكم سنن الهدى لا تنجرفن وراء داعي المأثم. كونوا هداة للبرية إنكم مثل الصحابة حولنا كالأنجم. يا نسمة الصبح الآثير تكلمي واروي حديثا مفعما بتنعمي. يا نسمة الصبح الآثير تكلمي واروي حديثا مفعما بتنعمي. هبي علينا فالقلوب أجادب جودي بوحي عن نبي أعظم. هبي علينا فالقلوب أجادب جودي بوحي عن نبي أعظم. بث الهدى فوق الحياة وعطري روض النجاح واقبلي لمعلمي. قولي له إن الملائكة حوله تضع الجناح لطالب ومعلم. قولي لهم إن الحديث كجنة إن الحديث سقاؤه من زمزم.